اسمی 50 نفر که فهرستی 500 نفر رو در دوام 10 سال پورا کرد معلوم گردیدند. Спасибо, что вы меня так выбрали. Я счастлива и всех благодарю. ҷоиза фақат аз як диплом ва як дунё обрӯ иборат аст. барандаи ҷоизаи топ-50 ронанда Шарифа Муалиева. محسن یوسفزاده یاردمچی سردار وزارت کارهای داخله در شهر دوشنبه، عزیزجان عظیمی مؤسس مرکز تجربت، عبدالرشید خوجامقل روزنامه‌نگار پرسابقه رادیو، عبدالله قربانوف هم مؤسس بانک الف در میان جایزه‌داران تاپ 50 در سال 2021 بودند. درود برای همه بیننده های صحیفه فانوس در یوتیوب. پیش از اینکه این ویدیو رو ببینید اگر خوشتون اومد تکمچه عالی مانید. همین چند لحظه پیشتر مراسم جایزه سپاری تاپ 50 خوش سلیقه تاجیکستان از نگاه شرکت تلویزیون و رادیوی وطن در همین جا در شهر دوشنبه به انجام رسید و اسمی 50 نفر که فهرستی 500 نفر رو در دوام 10 سال پورا کرد معلوم گردیدند. در این میان رستم شاه مراد وزیر پیشین عدلیه تاجیکستان و حالا وکیل پارلمان محمد علی محمدوف هنرمند سرشناس تاجیکستان چهارشنبه علواتوف خواننده تاجیک و سفر حقدادوف رهبر سینماگران تاجیکستان از زمره 50 نفر بودند که امروز نامشان همچون غالب مراسم جایزه سپاری تاپ 50 اعلان کرده شد. درود و پیغام حاضرین امشب عزیز و ارجمند با مراسم دهمی جایزه سپاری تاپ 50 خوش آمدید. برای همه شما استراحت خوش، وقتی خوب و خوش آرزو داریم. خوش آمدید، زنده باشید. Уже в далеком 2011 году на Радио Ватан зародилась идея поощрять людей, и тогда мы задумали собирать добрых, отзывчивых, профессиональных людей, таджикистанцев, и говорить им наше большое спасибо. Благодарить их за ежедневный труд, за то, что делают нашу жизнь лучше и развивают нашу родину, наш любимый Таджикистан. مراسم دهم جایزه سپاری تاپ 50 برتر یا 50 خوش سلیقه تاجیکستان شام 5 نوامبر در شهر دوشنبه برگزار شد. در گذشته این جایزه تنها برای باشنده های پایتخت کشور تقدیم می گردید، اما اینک بار دوم است که رادیوی وطن آن را جمهوریوی کرده است. همه سال 50 نفر انتخاب می شوند که آنها در سمت خود، در سمت کار و فعالیت خود از دیگران با آن فرق می کردند که فعالتر بودند. خب نوگانی می خواستند و کدام یک نوآوری و نوگانی را توانستند که در سمت کار خود پیاده کنند. یعنی آنهایی هستند که واقعا هم برای جامعه، برای زیباتر شدن زندگی انسان ها، برای بهتر شدن کار انسان ها، برای خوبتر شدن مثلا فعالیت آنها، زندگی آنها، روزگار آنها کار کردند. ما با چند نفر همین گونه دیپلم‌ها را تقدیم میکنیم که آنها در اوج بیماری همگیری کرونا ویروس آنها در خط اول بودند، در همان واقعا هم در پهلوی نفران بیمار بودند. نفرانی بودند که واقعا هم توانستند که با یک کوشششون، مثلا با یک تصمیمشون برای جمع‌آوری نمیدونم کدام یک کمک‌ها برای گریزه ها، یعنی از دیگران فرق داشتند. شما باوری حاصل خواهید کرد که واقعا هم نفرانی که اینجا پذیرفته شدند، اینجا معین شدند، خیلی ارزنده و سزاوار این جایزه هستند. این جایزه فقط از یک دیپلم و یک دنیا آبرو عبارت است. با دلیل همگیر شدن بیماری کووید 19 دو سال اخیر جایزه تاپ 50 برگزار نشد و با همین دلیل دهمین نوبت آن را به بخش تندرستی بخشیدند و مراسم با دقیقه خاموشی به خاطر قربانیان پاندمی شروع گردید. دندانپزشک، جراح، روانشناس و آنهایی که در دوره پاندمی کووید 19 به واسطه با بیماران کار میکردند و آنها را معالجه میکردند، این چنین طبیبان عائلوی و همچنین یک زن راننده نقلیات یاری تعجیلی روی خطی بسیار هم بزرگی تاپ 50 را که امسال بیشتر به طبیبان بخشیده شده بود پورا میکردند. در یک شب تا سر به ویزفا میرفتیم
наврочафо мекада нашофиро. барандаи ҷоизаи топ 50 ронанда Шарифа Моалиева. Манавада азиз. ин сол гурӯҳи тадорукоти топ 50 бештар авлавият доданд ба самти масъулин ва кормандони соҳаи тандурустӣ ва иҷтимоӣ, чун дақиқ аст ки 2 соли ки мо пушти сар кардем 2 соли пандемия буд ва бояд ба ин мавзӯъ мо таваҷҷӯҳи хоса медодем ва ҳатто як блоки алоҳида тавассути видеову тавассути сипосномаҳо барои табибон мо бахшидем ки табибои тоҷик мо ба шумо ифтихор мекунем. Премия ТОП-50 – это премия общественного признания, и в этом году она особенная, конечно, потому что постковидное время. И могу сказать, что сегодня особой благодарности на нашей премии заслуживают врачи, учителя, социальные работники, предприниматели, все те, кто этот год, такой непростой для всех год, провели плодотворно и, наверное, с большой отдачей в пользу общества. Поэтому мы рады сегодня сказать спасибо еще 50 таджикистанцев. Спасибо большое, добрый вечер. Я не знаю даже, что сказать. Спасибо за такое доверие. محسن یوسفزاده یاردمچی سردار وزارت کارهای داخله در شهر دوشنبه، عزیزجان عظیمی مؤسس مرکز تجربت، عبدالرشید خوجامقل روزنامه‌نگار پرسابقه رادیو، عبدالله قربانوف هم مؤسس بانک الف، خاصیتخان مردانова زن با امکانیت‌های محدود که با قوی ارادگی و استواری شناخته شده است نیز در میان جایزه‌داران تاپ 50 در سال 2021 بودند. ما پیش شما خاصیتخان عزیز زنده باشید. تشکر می‌کنم برای شما. خاصیتخان این هفته‌ها برای شما. زنده باشید که خیلی استوار هستید برای ادامه زندگی. ما خصوصا شما باشید. Дорогие гости, дорогие таджикистанцы, мне очень приятно присутствовать в таком прекрасном вечере. Спасибо, что Радио Ватан пригласили меня. Спасибо тем, кто голосовал за меня, оценил меня. Благодарю всех.